الضيف له عندي كرمه وتقدير، والعود طيبة والسمن في يمينه، والنار دي ما بي امسيه بالخير، ما ودي اشوفه ولا المس يدينه. حنا ربنا بين روس المسايير، ما تقصر يدنا بفعل السمينه، ما تقصر يدنا بفعل السمينه. والرفقه الطيبة ترافق مناعير، اللي لهم بالطيب معبر ومينه. لا تقلط بمجلس علومه مخاسير، ولا ترافق الطايح وتصبح قرينه. واليا تردى صاحبك جاوبه غير، ان ما قدرت تعينه ربي يعينه، ان ما قدرت تعينه ربي.